Donc, je vais prendre donc la... Oui. Oui. Qu'est-ce problème le mécan exécuté visuel. Est-ce que tu m'aurais dit ma chat la semaine? Ou bien, mais كان اكزيكيتيف في هكا في جوجل كروم ولا كيعطيني واحد كيعطيني هذيك الصفحة فيها ايرور كيعطينيش شفتي لي راشر هو خاص كاين عندك الصورة ديالها درك هنا استاذ راني ذاك النهار صورتها غادي نصيفطها كيما شفتها هنا مش مشكلة داكور دونك عبد المنعم بزار كاين نفسي عبد الرزاق قناوي دونك ديزاكتيفات لهنا أمل هيدا عرفاوي بوخديري جلابي هادو لي بريزون جيهان بن دال مروة العتبة محمد بركشي محمد مهاوي محمد لوسيفي محمد بكاي مصطفى الباي رضا البركاني سفيان العلوي توفيق زروال ريست انكور لي زوطر فيصل بيتيل شيدم ياسين Donc je cherche à générer la liste des les présents. Donc comme maintenant, on se sur la réunion. Voilà, ça. Donc, vous avez le camp, oui. D'accord, vous allez voir le camp, oui. Oui, Oui, monsieur. monsieur. D'accord, donc il manque encore 16 personnes en ailleurs. Ok, donc, on a donc...
new, moi je fais les contrôles de validation, d'accord, pour l'ASP. Et après, donc, à de la séance, je vais vous donner à de l'activité dernière, les contrôles de validation. L'objectif de les contrôles de validation, c'est en quelque sorte, c'est la validation formulaire que vous connaissez. Vous connaissez la validation formulaire en JavaScript qui s'appelle la validation Clio. Donc, FlySP est un des outils pour faire la validation client en direct à la validation serveur. C'est un formulaire maintenant, le nom, le prénom, l'ID, le jour, d'une date, l'âge, un nombre de conditions qu'on peut valider puis c'est les contrôles de validation. D'accord? Vous avez le TPLR Inch'Allah pour la séance prochaine. Bien je vous mets la séance prochaine. Maintenant, que nous lions sur les contrôles de validation. Donc, contrôle de validation, donc, il y a quatre types, compare validateur, range validateur, required file validateur et custom validateur. Donc, à quoi ils servent, d'accord? Donc, la validation, nous lions sur l'exemple de formulaire, consiste à vérifier que l'utilisateur a rentré des données conformes et cohérentes. C'est-à-dire qu'un Havlu fera à l'utilisateur écrire des données correctes avant de les envoyer vers le serveur. D'accord? Mais je vais quand même mettre le mot Sahin. Il est redit sur le serveur et après sur la base de données. Et cette vérification, on va essayer du côté client, et il fait le WAG avec l'HTML, JavaScript. Ou bien تقدر تدير بالكود ديال السيرفر اللي غادي يكون سي شارب ولا يكون بي اتش بي كيما الاحسن وين نتفاداو دونك لو شارج ديال السيرفر كنديروا لا فاليداسيون كليون بزاف اكثر مي نقدروا نستعانوا حتى بالفاليداسيون سيرفر في شي حالات الا ما فاليديناش مثلا لي زانفورماسيون بيان سور غادي يفوتوا لنا شي معلومات غالطين يو غادي ديسفونكسيونمون المعلومات مثلا ما متناسقيش مثلا واحد خدا موعد ومدخل ليا لاطات في 2012 مثلا موعد ديال مثلا ديال شي حاجه ان رونديفو شي ان ميدسان ولا ان رونديفو مثلا ديال ان فيزا ودير لاطات هنايا قديمه سي مارش دونك هنا كاين ولا مثلا مدخل هنا كنطلبوا لاج 18 وكيدخل قل ولا اوت ايميل مثلا غلط دونك الا بغينا نتواصلوا معاه يبان له جينيري ان ايرور يعطينا شي ايميل كي نبقى كي انكوركت سوا في لافور سوا كي نيكزيست با دونك لا فاليداسيون هي كوريجيو لي زيرور نعاونو المستعمل باش يصحح الاخطاء ديالو اسكو سي اوكي سوبلي اي كو مونتوندي وي مسيو داك Donc, la première validation de qu'on y a, vérifie que les ondes de texte ne sont pas vides. Après, maintenant, le value dire les ondes de texte, et non, ne sont pas vides. Mais, on a l'ASP, on peut vérifier le code de JavaScript, ou là, on a déjà ce qu'on appelle un required validator. Required file validator, qui est comme il vérifie si les ondes de texte sont vides, il est obligé de se faire. ممكن بالسشار مثلا هذه الا كانت تكست بوكس 1.txt ممكن تفيريفي اف تكست بوكس 1.txt تخالف شين فيد ولا تساوي شين فيد هذه غتكون درتيها كوتي سيرفيس ديال سيتادير هنايا الا مشيت للفيزيو ستوديو بوند مثلا الفورمولير مثلا هاد لا زون دو تكست اي كون جو فو فير لو كالكول هنا نمشي تفيريفي مثلا هنا نقولوا بانك فيريفيت كود السيرفر حيت او كود السيرفر يعني الا مشيت فيريفيت هنا سي هاد زون دو تكست يعني تفيريفيها اذا كانت اف تكست بوكس ا زون تكست égal égal chain vide afficher un message d'erreur soit en remplissant un label soit en envoyant avec l'objet response
un message, le message veuillez remplir là. De texte. Cette حالة غادي نكونو فيريفينا باستعمال سي شارب. إذن سي دي كوتي سيرفر، دونك هاد لا كلاس سي تو دو كوتي سيرفر. اي دي كوتي اس بي هنايا الى مشينا بيان سور كود سورس لو تكست بوكس غادي يكون عنده اي دي هذا تكست بوكس ا مي دو فيريفي شنو هو الاي دي اللي غيكون عنده. الا كانت غتبقى هاد الاي دي تاع فلاش تي ام كادير سورا جينيري اتش تي ام ال. On peut mettre un script ici. Mais, il y a déjà l'ASP permet de le faire pour valider la zone de texte. C'est-à-dire, c'est la zone de texte, MC, la partie validation. Validation. Required validation, verified validator, ça veut dire un champ qui est obligé à ne jamais refaire la valeur, n'importe la valeur qui fait maintenant. Une glissio à côté de la zone de texte. Un des propriétés de Tahoe. Un ID. Fait le code qui est un objet qui est représenté. File validator. Voilà, c'est un objet. Un des moments qui est un nombre de gens. Un erreur message dialogue. Activé ou l'un désactivé, mais le cas est bon. Qu'un seul mode graphique, mais il est le mode code. Donc, required file validator, and the property error message. Maintenant, je vais le mettre là. La valeur ou la, le champ est obligatoire ou la donner une valeur. $100. Ça c'est l'activité qu'on a donné, on a donné le nombre de 1 dollar. On va mettre qu'il y a une valeur qui est là. Bon. Et ce champ, je suis lié à la zone de texte, qui est un tracé smita, control to valide. Control, ça veut dire la zone de texte, ou l'élément, ou la, parce que toutes les composants là, il y a une tools qui est édité, ou web control, ou d'ailleurs, il est édité comme la classe control. Chez propriété, donc c'est des contrôles de valider, tu as le composant qui sera vérifié. Il va vérifier le textbox. D'accord? À deux minimum. Il y a d'autres choses à avoir, c'est le validation group, les canaux, les validateurs, on va tout de déclencher à Fumara. D'accord? D'accord, ok. Donc, maintenant, si j'exécute, il va nous générer une fonction JavaScript. En attendant, monsieur, oui, monsieur, un secteur message. Non, là, secteur message fait le compte d'Yalk. Outlook, c'est-à-dire le Teams, la conversation. Voilà. Alors, tout ce que vous recherchez a été supprimé, a été renommé et provisoirement disponible. L'adresse, c'est mon adresse, non? Ah, voilà. Localhost, ma page. Donc, carte de fichier, on dit ma page. Point, ma point page 2. Qu'est-ce qu'il y a de la page? Oui, nous avons dit le projet. Mais c'est ASP.NET Framework, non? Oui, c'est de ASP. Mais comment est-ce que c'est ASP Core? L'offset. Ça te fait lire l'écran sur Visual Studio comme ça. Voilà. Solution Explorer. C'est la partie à l'inchef qui s'occupera d'un. احتمال كبير تكون درتي باشي بروجي اي اس بي دوت نت فريم. داكو اون اكزيكوتي فوالا عندي لا زون دو تكست ما عمرتش فيها كندير اوكي. لحظه يعطوني ان فالو وماكي وي عاودو كنكليكي. اون فوا
que j'ai créé une valeur. Donc là, tu me souhaites parce que d'un code en change, c'est-à-dire quand vous changez la valeur dans le texte. Est-ce que c'est OK? Vous supprimez, le champ est vide, on a une valeur. C'est un code JavaScript, c'est ça? C'est un mihtash, j'ai atteint de cliquer alors que ça reste, attendez. Mihtash, de cliquer, attendez. Si on va vers code source, car l'ahdou, bien nous avons une fonction de validation. C'est un JavaScript qui est généré, vous avez un fichier JavaScript. Il y a même jQuery qui a été inséré. Et là, on va voir qu'il y a un visuel ancien un petit peu, mais il ajoute jQuery. Le composant est ancien. بازار الجيكويري يعني هذا مكتوب جافا سكريبت كي مكتوب جيكويري مثلا في هذه الحالة إذا ما كانش عندنا جيكويري يقول لك ايرور اوكي دونك revenons vers l'activité ici donc on a une vérification côté client et côté serveur. L'avantage du côté client, c'est que les erreurs qu'on vérifie en avant d'être envoyées, on peut éviter ou bien une surcharge au serveur. Le serveur ne fonctionne pas beaucoup, puisque quand tu cliques sur vérifier, on a ici sur l'écran, on a une vérification, envoyer le champ vide ou envoyer l'erreur, et du coup il y a pas. Est-ce que c'est OK? بالنسبة les inconvénients انك دير لي فاليداسيون كوتي كليون سي كو يقدر يكونتورنيهم مثلا ينقزهم شي واحد اللي مثلا اللي كيديروا البيراطاج يقدر يسوتي ليطاب دو جافا سكريبت ويمشي يتعامل مع السيرفر نيشان داكوغ اي كوتي سيرفر الا بغينا نديرو الكود في الجهة الاخرى ديال السيرفر مثلا في السي شارب فيريفيغي من هاد الجي من كوتي السي شارب عندنا غير واحد الكومبوزون كيفاش هو كيستم فاليداتور بقيت نفيريفي هنا ما كنفيريفيش بجافا سكريبت دونك لو سيرفر غادي يخدم بزاف غادي تبرز خصو يفيريفي بون هنا ما كيفيريفي غير شون فيد ممكن يفيريفي لي زيكسبرسيون ريغولييغ ممكن يكالكول دونك تخيل السيرفر ديالك راه غادي يكون سيغ كوموند السيرفر غادي يطلبو مثلا بالالاف الا ما قلناش الملايين ديال لي دوموند كلهم دايرين ايرور مثلا في الفورمولير يعني مثلا مليون واحد داير ايرور دونك الا كان يفيريفي في البيسي ديالو احسن الا كان ما يفيريفيش كان فيريفي في السيرفر فقط le serveur va être encombrant, sera surchargé, ou le code va être conçu bien sûr sur charge. D'accord? Il y a bien côté serveur, il y a des chances qu'on ait quelque chose ou même désactiver JavaScript ou des choses trafic que tu fais d'abord, mais vous allez encombrer le serveur parce que ce cas qu'est-ce que le خطأ qui dit que tu as un erreur, يعني qui veut dire un auto post back. يبقى غادي يجي كي يدير دي زالي روتور كوم سا الي روتور الي روتور شاك ايرور كي يفا فيريفي يفا بودي بزيت فيغ ايرور باغ كونت جافا سكريبت غادي تفيريفا جوست او نيفو دو نافيغاتور اسكو سي اوكي اسكو سي اوكي شوفو دونك لي انواع اللي عندنا دونك عندنا كومبار فاليداتور رانج فاليداتور ريكوارد فاليداتور اي كيستم فاليداتور دونك compare validateur qu'est-ce qu'on compare ma bien zone de texte ou un contrôle qu'on goûte un contrôle que c'est une zone de texte ou la aïe hache faire le value ou la drop down list il y a qu'on a retenu une valeur t'qarna le composant textbox mettez ma textbox ou d'accord ou la t'qarna le nom dialo يعني mettez واش date واش غير ولا ou la t'qarna ma chi valeur fixe مثلا في compare validateur مثلا بغينا نقارنوا مثلا est-ce que le mot de passe t'attache de manière correcte mot de passe confirmation dire allez naï tu as le bien vérifier bien le mot de passe le serveur allez nous dire compare validateur compare on peut y connaître serveur à كبر اصغر كذلك ثاني compare validateur مثلا ندخلوا جوج ديال لي دات دات ديبي دات دو فان ممكن كونترولي اوكي نشوفوا دونك جوست كان ليستيوم كل واحد راه خصو ان طابع فيها عندنا range validator
range validator valide. Yani, il valide si la text box est compris entre deux valeurs. Il y a le minimum et le maximum. Minimum value, maximum value. Ou type cadelic. Il y a un type de comparaison entre les complices entiers, les réels, ou les champs de caractère, même les dates. Then, range validator il permet de comparer un text box, maintenant. واش القيمة ديالها مثلا لا نوت مثلا ما بين 0 و 20 هذا غادي ديك الساعة نديرو رانج فاليد ريكوايد فاليدور سي جوست اسكو لو شون الي فيد او بيان نو باش عمر الفالور ولا نو كيف ما كانت هذيك لا فالور في زون دو تكست يعني مو الا طلبنا عدد ولا حروف ماشي مهم هنا مين ريكوايد فاليدور غادي فيريفي غير واش عمرتي شي فالور داكوغ بالنسبة للقضية واش عدد ولا حروف هذا الدور ديال كومبار ولا الدور ديال هذا نوبلي سا ريغولار اكسبريشن فاليداتور ريغولار عندنا هذا ثاني اكسبريشن فاليد فاليدي هذا فاليداتور اللي كيتبازا على زيكسبريسيون ريغولير كما شفنا في جافا سكريبت على حساب الاكسبريسيون اللي غنعطيو له ريغولير غيقول لك واش كاين خطا ولا لا با دو كود هادو كلهم كونفيغورابل مانيوالمون بالمود جرافيك ممكن جيست تبدل لهم لي بروبريتي بالكود ولا بالجرافيك لكن با دو كود هاد لي كاتر بوينت كومبار رانج ريكوارد اي ريغول اكسبريشن لي كيستم فاليتو سي سان فاليتو بيرسوناليزي لي ممكن تكتب الكود جافا سكريبت كوتي كليون ولا تكتب الكود في السيشارب هنا هادي هذا هو الفاليتور اللي كنكتب فيه الكود نيشان يا اما بجافا سكريبت كوتي كليون او بيان دي كوتي سيرفر اون سيشارب داكور دونك سي ان فاليداتور و لو كود دو لا فاليداسيون اي في بار لو ديفلوبور است كو سي اوكي عندنا واحد لو كومبوزون ايسي سميتو فاليديشن سماري un validateur qui résume les erreurs résume des messages d'erreur les validateurs sous forme de liste UL LI résume des messages d'erreur vous faites de l'activité ou l'exemple هذا validation summary donc il ارتكب لنا اخطاء هنا automatiquement qui je mets maintenant qui a affiché message error error qui n'est que je mets les gars les erreurs et dire sous forme de liste d'accord non est-ce que c'est ok oui monsieur d'accord ok donc revenons واللي ولا هادو ثاني نهضروا عليهم ريكوايرد فايد فاليتور شنو هما الخصائص اللي مهمه باسكو كون كون غليس الكومبوزون من تولز هما لي فاي هادو كان غليسي خصك تكونفيغوري بروبريتي ديال كاين بزاف خصائص كاين كولور تبدل لارير بلان تبدل السي اس اس باسكو هذا ان فيت سي ان اليمون كي فا سيمباليز في الاخر غادي تجينيرا عندها ستيل عندها سي اس اس كلاس ممكن نديرو لها داتا كاشي ممكن ديزاكتيفي المهم عندها بزاف خصائص مي عندها خصائص رئيسية دونك دو بروبريتي هي كونترول تو فاليديت هادي خاصية شنو هو زون دو تكست اللي غتفاليدي كنعطيو الاي دي ديالها هاد كونترول تو فاليديت داكور هنا مثلا كونترول تو فاليديت تعطي لها الاي دي ديال التكست بوكس التكست بوكس 1 هو الاي دي ديال هنايا هو نفسه هاد الاي دي هو نفس اللي كنستعملو كفاريابل سي اوبشن اوكي اي عندنا ايرور ميساج ديرور كتسبيسيفي هنايا الميساج اللي غيطلع في ليكرون اوكي كومبار فاليداتور اللي كتقارن ما بين زون دو تكست زون دو تكست ما بين زون دو تكست فالور وسي تغا بروبريتي كاينه كونترول تو فاليديت شنو التكست بوكس تاع فاليدي اي كونترول تو كومبار اش من تكست بوكس ان كام كومبارو في لافال وكاينين دوتر كاين عندنا كاين عندنا اون اوتر بروبريتي انتريسون سي كومبار فاليدي تو هو شو البروبريتي ديالو هنا
Donc, un autre message, là, vous pouvez écrire message d'erreur, votre message. Un contrôle to valider. Maintenant, je vais valider Textbox. Mais qui est un Textbox à OK. Mais qui est un autre chose à faire, il y a un opérateur. هنا ملي بغي يقارن كاين ايكوال اللي هي يساوي وكاين هادو اللي كيمثلوا لي كومباريزون نوت ايكوال يخالف اكبر اكبر او يساوي جريتر دان ايكوال ليس دان مثلا هادي جريتر هادي اكبر او يساوي على حسب الاعداد اللي عندك ليس دان ليس يعني اصغر اصغر قطعا اصغر قطعا او يساوي كاين هادي داتا تيب تشيك يعني فيريفي الكيب تيب يعني تقول مثلا ندخلوا ان دات يقول لك واش هادي ان دات فقط Alors, et fait mukaranat dire yusawi ou l'akbar l'asghar, il faut spécifier le type. Le type, يعني حيت واش غتقارن بالحروف ولا بالارقام. المهم الثاني واش اعداد الا كان غنقارنوا مثلا تكست بوكس على اساس انه عدد مع شي عدد غدير انتجر الا كان غير غدير دابل مثلا البري تقارن البري 1 مع البري 2 الا كان دات بيان سور كيتحول دات وبعد كنقارنوا Currency, ça veut dire un nombre réel, et donc une somme d'argent, yani deux chiffres après le virgule. Ou le radical avec string, on va dire l'alphabet, donc l'un de l'alphabet sera et qu'on assemble l'alphabet. Est-ce que c'est OK? Mais par défaut, il y a un mettre qui est un chien de caractère, mais qui est equals, il y a un comparateur par défaut. Maintenant, fait le mitel, non? بغينا نعرفوا التكست بوكس مثلا نقولوا هذا 4 مع تكست بوكس 5 اسكو سون ايغال اون فايت يوزي كومبار فاليتور او لي باش نصاوب فونكسيون جافا سكريبت غتقول لي واش الفاليو 1 يساوي فاليد الا ما كانش اي لونسي ميساج ديرور كو زافي ايكري ايسي اوكي دونك كومبار فاليتور عنده هاد الخصائص ايرور ممكن نزيدو اونتر بارونتيز بارفو كنحتاجو ندخلو حتى في لوباراتور مي سي غارمون اوبيراتور الحالة الثانية ستاندر الرانج فاليداتور عنده توا دي بروبريتي هكا 5 بلس كون المهم كاين كونترول تو فاليديت شنو زون دو تكست فاليدي بيسكو هذا الرانج شنو قلنا كيعطيك من الى عطيك مثلا واحد المجال اللي غادي تشوف واش القيمه ديال الزون دو تكست محصوره فيه مينيموم فاليو مثلا لا نوت مينيموم فاليو تكون 0 ماكسيموم فاليو 20 تيب غير يعني دابل اي لو ميساج ديرور نفس القضيه هنايا هو الرانج فاليداتور هو سي جو كيس مشيت للبروبريتي ديالو غنلقى ميساج اي دي خلاص انا كاين هنا كيل زون دو تكست ولا كيل اليمو يفا فاليدي كونترول تو فاليديت وي كاين عندنا المينيموم مينيموم شحال القيمه شحال مثلا القيمه نقول 0 20 اذا كانت النوت والمقارنه تكون من مثلا كانت النوت دير غير شي عندنا بالحروف سبا باباس اوكي دونك هذا الرانج كيعطيك امكانيه باش دير مثلا فيريفيكاسيون اسكو لا فالور دان كونترول ولا دان ويب كونترول اللي هما تكست بوكس غادي بوطون بون غادي تون كتدخل شويه لي فالور تشيك بوكس تا هو دروب داون ليست فاش كتختار تكست جراند جراند زونت تكست او لا تكست بوكس ميتي لاين داكا انه يفيريفي لك واش هادوك لي فالور محصورين ما بين مين ماكس ومن واحد النوع اسكو سي اوكي نو Oui, monsieur. Oui. J'ai aucune question d'autres. 26 personnes. C'est de télécharger chez Visual 2022. Quel est oui. Le ASP.NET et à cause télécharger le package. Oui, can, non, attendez. كيف فاش كتانستالي كاين واحد جو بونس واقيلا اللي فيه كلشي هو سميتو اي اس بي اسات نو اي اس بي ويب شي حاجه ويب واه سد سد راه عندي فيزيو ديمي فانتاز في تكنولوجي ويب غير
فيريفي كيما كيما تسيبريمي منه الويب فورم لاي سي بي ويب فورم لا لقيتها كاينه صافي داكور كي سي ما حيدوش مزيان داكور دونك وي مسيو انا يا كنت خدمت بلاي سي بي داك تاع ويب فورم ودالي هاد الدرار هادوش نخليو زعما حتى نجيو بريزونسيال وتخدم وتشوف به معايا شوف ولكن تقدر دير لا دابا انا عارف بحال كيقول لك الفيشي ما كاينش ماشي راه ما خدام يعني السيرفر خدام كيقول لك بانه هذاك الفيشي ما لقاش صوف الاسم ديالو فيه بوان ولا تي ام ا بوان ما باش مسيو هذيك هذيك ماباج انا سكارد انا اللي درت لها انغوجيستري انا فاش كريتي لاباج هنايا ماباج درتي اجوتي نوفو اليمون ويب فورم ياك هذا ويب فورم خليتي انا بوان اي سبي اكس وا كومسا دير ما تما درت ماباج اوكي que je trouve étrange. Tu connais le mouchkid de le point ici, moi je sais pas. Ah, voilà, voilà. Pas de l'erreur. Waouh, c'est un peu l'erreur là-bas. Bon, c'est mieux. ديك بوان هي اللي تلفات هاد مي راه عندي دي باج كي مارشي سي تي بو شونجي مثلا جي باج اجات سي فوالا خدامة وي دونك هنا بدل غي سمية بدل سمية كتمشي ندير غي سمية وحدة يعني بلا غادي ديش بوان يمكن هو مثلا هاد لاباج غادي نموديفي فيها درك هادي هي لاباج جو فيغ تاس سي نمشيو ليها غنوميها في السمية ها هي بوطون دروا غنعيم اي جوبونس داك البوان هو اللي عليه المشكل فوالا هو ما باس سون بوان باسكو هادوك دي زيكستونسيون كيكون دايما يبان لي ليكستونسيون بعدا بوان اس بي اكس ربما حبس فاش كيقرا ليكستونسيون قبل ها هو فوالا سا مارش جوست شونجي لو نو غير غنومي لاباج صافي هذاك البوان اس وتفتح حتى كاين مزيان باسكو هنايا نورمالمون خص تكون بوان اي سبي اكس ديك بوان دي ربما كتسحب لي بحال بوان باج كملت ليكستونسيون شي واش ما كيلقاهاش اوكي اوكي دوك قلنا رانج فاليداتور كي كومباري ان زون دو تكست واش محصوره بين جوج ديال لي فالور ان تيب ان ميساج ديرور عندنا ريغولار اكسبريشن هذوك لي اكسبريشن ريغولار اللي كنا درنا جافا سكريبت كاينين واجدين هنايا هنا تا هو اي بي فيريفي لنا واش ريغولار اكسبريشن فاليداتور انجليزي انا كنجلسهم هنا ولكن بدون رابطه غير كنشوفوا الخصائص ديالهم بروبريتي دونك هنا دير لي ميساج ديرور هنا ميساج ديرك هنايا في كتشوف شنو هاد فيريفي مثلا جو فيريفي تكست بوكس كاين عندي هنايا فاليديشن اكسبريشن Validation expression, j'ai déjà quelques exemples standards d'expressions régulières. Mais là, on a une expression régulière sans le dollar qui veut dire début. Enfin, on va mettre des nombres. Juste, maintenant, on a 0, 9, comme ça, 6. Et là, on a un stade d'arc. Et là, on a des expressions anti-slash D, qui est un chiffre, ou on a 6. هنا اللي واجدين عندي مثلا تليفون فرونسي هو هذا هو الاكسبرسيون ريغولير ديالو هنا يعطينا امثله كود بوستال فرونسي دي 5 يعني هذه اون تيتاج دي هي ديسيمال 09 نقدر ما نبدلوش الا كان سا مارش كاين عندنا ادريس يو ال كتبدا ب اتش تي بي كاين عندي ايميل مثلا ايميل واجده هي هذا الفورما ديال هنا اون سلاش دبليو في كتعني ا زد ماجيسكول مينيسكول هادي نقدر نعوضوها ب ا تيري زد
تيري زاد وزيد عليها تيري دو 8 وقاعد مدخلينهم ان او بليزيور فوا كنلاحظوا هاد البارتي مثلا نقول لك ان او بليزيور فوا واحد من هاد ليستا يا سي تويت الاقواس كيعني ممكن يدير بلي يعني يطبق عليها واحد كومون دير ان ريبيتيسيون تاع الاطوال كي يعني مثلا مي كنديروا الاقواس يعني بغينا نحددوا واحد البارتي في اكسبرسو اللي غنديروا عليها زعما واحد التطبيق بلوس ولا موان. المهم هادو واجدين عندنا هنايا في حالة ما كافينش نقدروا ديك الساعة سوبريمي تكتب الاكسبرسيون ديالك الاكسبرسيون ريغولار اس هذيك اللي كنديروها في نيو ريجيكس. اوكي واضحة مي لا بليبار اكزيست دونك ريغولار اكسبرسيون مثلا تقدر تفاليدي لي ايميل ولا تليفون ولا اخر وهذا الشيء كوتي جافا سكريبت داكوغ. Donc, si vous voulez seulement contrôler avec un seul bouton, utilisez les groupes de validation. Non, c'est quoi ça? C'est que Mickey William dit que vous avez des validateurs. Ou des validateurs qui te lancent sur le bouton, واحد الحالة مثلا تدير مثلا بوطون اجوتي واحد الحالة ديال موديفي كنبغيش داك الميساج ديرور يطلع في دايما عندنا هذا الكونت الجروب دو فاليداسيون مثلا تجمعهم هادو كامل تعطيهم سمية تسميهم جروب ا داكوغ في البوطون اللي غيديكلونشي هو اصلا غادي تلقى كاين دي زيرو تقدر تلونسو بلا ما تكليك على كوب. اوكي حتى هو عنده فاليداسيون جروب كدير جي باش البوطون اللي كيكون عادي غير عندنا في ليكرون يكون مثلا في جودو باش ما ديكلونش ليا لي فاليداتور بحال كل بوطون ممكن يكون فاش يكليكي عليه يديكلونشي ليا لي فاليداتور اللي ديالو. اسكو سي اوكي مادام تشوفوها في براتيك هادشي فاليديشن جروب هنا في الاكتيفيتي كاين ان سول بوطون ما غاديش يبان هاد الفرق باسكو هنا كل ما يكون انتمي بحال مثلا فوقاش يكون المشكل من يكون عندك بليزيوغ في نفس الفورميلا عندك 4 5 ديال لي بوطو دونك شكون اللي غادي يفيريفي شكون اللي ما يفيريفيش ديال الشيء. اوكي دونك الجروب دو فاليداسيون كيفاش كنجبدو سيليكسيوني لو بوطون الي على بروبريتي فاليداسيون جروب نومي لو جروب سيليكسيوني تو لي كونترول دو فاليداسيون الي على بروبريتي فاليداسيون جروب اي تابي لو ميم نو هادي compare validator, custom validator, range, regular expression, recurred file qui t'sma ou les contrôles de validation. كلهم عندهم خاصية سميتها validation group كدير فيها سمية باش تجمعهم ومن بعد البوطون اللي غيتكلف بهم نقول البوطون اللي غيديكلونشي تا هو دير له نفس السمية صافي وهادي ما غايبانلكش الفائدة ديالها حتى إلا كانوا بزاف لي بوطون. أنا إلا كان عندي بزاف لي بوطون سيتادير كل بوطون عنده دور محدد واحد غيفيريفي التكست بوكس واحد غيفيريفي اوتر مهم داكوغ. قلنا دابا مهضرناش على الكيوستم فاليديشن الكيوستم فاليداتور ما محددش الهدف ديالو يعني هو سيتان فاليداتور بيرسوناليز كيوستم فاليداتور سي تان فاليداتور بيرسوناليز نقدر نزيدو هنايا اوكي فاليداتور donc le كاين فيه بارتي كليون en JavaScript تقدر انت تكتب تفيريفي في JavaScript ou سيرفر بارتي سيرفر en C sharp ولا لي دو écrit par le programmeur ou le développeur يعني شي اسم كيوستم بيرسونيل الديفلوبر يعني ما محددش واش الهدف يقدر هاد كومبار فاليداتور يلعب الادوار كامله يقدر هو يدير ريكورد فايل فاليداتور ويدير الكومبار والرانج على حسب انت باسكو هذا انت اللي كتحدد الطريقه الكود كذلك الطريقه باش تافيشي ميساج ديرور ممكن كاينه واحد القضيه هنايا الا كان الفاليداتور il dépend مثلا دين باز دوني مثلا داكور الا كان هاد كوستوم فاليداتور
يديبوندي بين باز دوني مثلا نفيريفي واش واحد لا زون دو واحد القيمه في زون دو تكست كاينه بحالها مثلا في واحد لا طاب. هنا كيستيون فاليداتور ممكن افيك اون باستعمال استشار باستعمال لا دوت نت تكونيكت على باز دوني فيريفي ورد ليا بان راه ما كاينش ولا كاين باش انا نافيشي ميساج ديالو. على عكس هادو نسون با بروغرامابل يعني ما كاين ما تبروغرامي هنا. اسكو سي اوكي هادو واجدين ابار لا كونفيغوراسيون ديال اكسبرسيون ريغولييغ. اسكو سي اوكي؟ وي وي مسيو. بالنسبه لواحد بتيت رمارك اللي عندهم لاي اس بي من دوت نت 4.5 المهم الى لي فاليداتور بحال دابا هاد فاش نيكزيكوتي طلعت لي واحد ليرور سميتها ان اوبتريزيف فاليديشن مود. كان كاين واحد ليرور كتطلع كنكوريجيوها سوا اون فيزون غليسي جي كويري هنايا هو الفيشي جي كويري مكتبة جي كويري هنايا او بيان كاين عندنا واحد فيشي دو كونفيغوراسيون ici كنزيدو فيه واحد لا فالور بالاكس ام ال configuration app setting and configuration voilà XML. المهم هادي ابري حالة نادرة الناس اللي عندهم غادي بون نشوفو على حسب لي فيزيوال ستوديو القدام اللي كاينين داكا اون دوا ميتر واحد كي ايكال اي واحد لا فالو اكزاكت اوكي ديزاكتيفيو داك الكود كي تي جينيري اون جي كويري ممكن بزاف الطرق جو في سيبريمي هادي بور لانستون. كاينه عاودين استوس هي كنمشي للفوق هنا كنزيد واحد صافي واحد الخاصيه هنايا ان اوبتريزيف مود ايغال انون. انا ما عرفتش يكون عندي هنا ايرور لكن يمكن يكون عندكم نتوما في 2015 ولا اللي عندهم فيزيال ابري 2013 لا 12 13 14 يقدر يكون عندهم هذا المشكل داكوغ. بون انا عندي ايرور اخرى هذه لا علاقه لها هذه غير حيت رانج فاليداتور ما عطيتوش حتى شي تكست بوكس بوغ مارش. واش واضحه الفكره ولا لا؟ جو سي با اسكو نقدر نوريكم ليرور اللي تقدر توقع صح نديرو الميساج ان اوبتريزيف كطلع بحال هكا ان اوبتريزيف فاليديشن مود ديزاكتيفيا فاليديشن مود داكا شوفوا الا كان شي ميساج شي ايماج باش نوريكم اوكا وقعت لكم هاد الايرور فوالا بحال هاد الايرور هي غير بسيطة حيت سي اكوز ديال جافا مياد صافي كيقول لك مثلا انت راك داير مثلا فاليداسيون ديالك مجرد جليسيتيهم درت لهم الكونفيغوراسيون درت لهم الكونفيغوراسيون قديت اون ديالك هنا يقول لك ويب فورم ان اوبتريزيف فاليداسيون مود ريكواير سكريبت ريسورس مابينغ فور جي كويري يقول لك خاصو واحد الفيرسون بالضبط من جي كويري اوكي كسا دونك هذه عندها دي سوليسيون بور لا ديزاكتيفي. الو كاين هنايا مثلا كيما هاد الخاصيه هادي كتمشي للويب كونفيك الفيشي اللي كيسير لاي اس بي هو فيشي اكس ام اس سميتو ويب كونفيك ممكن حتى الكونيكسيون لباز دوني اس كيو نديرو نبدلو ليها السميه نديرو هنايا بوكو تشوز. المهم كنأجوتي هاد لا كلي ها هي كندير هادي غير كامل هاد لاباليز خصها تزاد في لاباليز كونفيغوراسيون جست هادي بور نو با افوار سيت ايرور بالنسبه لكيلكو فيرسون فيزيال اسكو سي اوكي. مي كاين اون اوتر ميثود كو جوتيليز سي كو هاد ان اوبتريزيف مود خاصية هنايا هاد الكلمة هادي ك
كنمشيو شكون الديريكتيف ديريكتيف الاولى ديال لاي اس بي اللي كنديكلارو فيها شمن اللغة غادي تكون هاد لاباج شنو هو لا كلاس اللي غادي تكلف بها كنجينا كندير ان اوبتريزيف مود ايغال نون ديزاكتيفي وما دي اوكاو سبيرون ما تكونش عند كاع لي بيدنا فيزيال الجديد ماشي مشكل اسكو سي اوكي داكور اسكو هادو لي فاليداتور ربما شي عام داروهم في عاود ما يديروهم جافا سكريبت داروهم جي كويري وجي كويري كيزيد في لي فيرسيون كيما بحال دابا انا عندي فيرسيون 3.4 كانت فيرسيون 3.3 3.2 فيرسيون 2 دونك هادي اللي كيخلق هاد الاشكال ديال الكود الا كان داكور اوكي دونك اون باس فير سبيسيفيكاسيون دو شاك فاليداتور شوفو required file validator et range validator compare validator et d'accord les expressions régulières des tani validator اخر واحد ممكن نديرو custom d'accord بالنسبه l'activity ici il faut la suivre à la lettre ici donc هنا كيقول لك بان les validateurs هما la balise ديالو ISP required file validator هما هادو فاش كنجلسيهم باش كنجلسيهم هما هادو لا باليز في ISP ISP record file validator ISP compile validator ISP range ISP regular expression et ainsi que custom داكور دونك مطلوب هنا هما هاد الشروط لو نو خص يكون اوبليغاتوار البرينو الاي دي خص يكون مضاعف 5 هذا غنديرو فيه custom باسكو ما عندناش شي فاليداتور كيشوف لينا الموديلو تكون 15 ل 20 لو جور ولا لا دات خصها تكون محصوره ما بين جوج فالور غادي ممكن نديرو فيها كومبار لا رانج رانج من الى رانج فاليداتور اي لا دات هنا الفولا دوني او بون فورما حسب لاي اس بي هنا ثاني 12 خصها تكون هنا عندي كبر من 18 ممكن نديرو كومبار فاليداتور نقارنو مع الفاليو شي فاليو تو كومبار على بلاص دو جوج تكست بوكسات ولا نديروها بكوستم كوستم يديرهم كاملين دات دوني سونس هادي اكسبرسيون ريغولير هادي اكسبرسيون ريغولير هاديك هادي تاني تكست بوكس ام ديال الباسورد مع الباسورد يكون فيها كومبار فاليداتور هنا الشروط هنا كيقول الاي دي دو ات ميتيب دو 5 لو جورني با دون لانترفال فاليد و دوفي افوا او موان 18 اون قاعدو الشروط نحطيهم معاهم هنا كون جو في اونفوي سا ديبون بيتيتر نجمعو هاد المعلومات ونديرو بهم واحد لوبجي ولا نافيشيهم هنا هادو شي جوج تشيك بوكس الا بغيت نديزاكتيفي لي فاليداتور ما يبقاوش خدامين كندير لهم ديت انيبل دي كالافوس كاملين بون هادي ابري هنا الكود عندي الكود هنايا عندي كيفاش ندير كيستم فاليداتور بالنسبه لي فاليداتور العاديين يفو لو غليسي جوست غليسي وتقاد لي كومبوز بحال مثلا هنايا كونترول تو فاليديت تكست نو هاد الزون دو تكست عطاو الاي دي تكست نو ولا دي انت تكست بوكس 1.txt لي في الكود بيان سي جي دي سي كيستم فاليديشن سواء كوتي سيرفر او بيان كوتي كليون اوكي نوليو دونك ل الفيديو ستوديو جو في فيرمي دونك هاد لي زيليمون كاملين هنايا داك دونك كريون ان ويب فورم pour faire l'exemple ديال كل واحد ندير له اكزامبل اجوتي ان ويفورم دونك سا جو لابلي مثلا انسكريبسيون ان فورمولير دانسكريبسيون جو le design جو glisse un label et un zone de texte bouton envoyer bouton submit en fait et ici je vais mettre label et non dire maintenant le nom dialogue non zone de texte ici la variable dialogue c'est textbox 1 par défaut il y a une glisse ou les composants qui est l'isme et on veut que ce nom soit obligatoire avant de cliquer sur le bouton. Cliquez sur le bouton, on va exécuter une fonction C#.
شوف دابا البروبريتي انا مسيليكسيوني دابا البوطون ايفينمون كليك باغ اكزومبل ici on veut afficher donc ou bien je vais faire une récupérer la valeur de la zone de texte. Ça tourne déjà à Amra, ça je trouve nul bien sûr. Sinon, parce que sinon je dois vérifier Tana bien Naho. D'accord. Je dois vérifier est-ce que cette value est chain vide. Sinon, il a maintenant comme un déroge validateur. Si on vérifie qu'il est qu'un chain vide, je fais rien. Dire message d'erreur là. On va l'envoyer à response de la valeur, on va l'envoyer à page d'autre, hein, response ni job of the server qui a deux des fonctions ici, comme write qui a fait un message. Maintenant, redirection. Redirection, il y a aide à tout. Redirection, il y a aller vers une autre page. D'accord? Il y a une page Tania. Donc là, on va appeler la page maintenant pagejuge.aspx. D'accord, on va dire chemin. Ou bien il y a un fichier dossier, maintenant on va dire dossier 1/page2.aspx. Faisons que page 2 qu'il y en a un. Il y a un fichier de page maintenant un ayant. Là, je suis là avec l'exercice de l'Guila, l'exercice 1. Donc, on dit là, exercice 1.aspx, ça c'est mieux dire ça. Puis, maintenant, la page, on peut se faire là une variable. Ça veut dire que l'adresse, on dit maintenant x est égal, ou concaténer avec la valeur que vous avez écrite. On dit on se fait la valeur de get, on se fait la valeur de l'adresse URL. Ou les moumkina de la page tani hadi, moumkina de la page 2 ou les n'importe, t'kara had le qima hadi ou t'kadam biha après. Bon, je vais le laisser comme ça. Donc, had le traitement marsushi 12, tant que had la zone khab. Ok? Pour faire cela, on va. Et dans le nom obligatoire. Et là, on dirou. Range, pardon, recurred, recurred, yani obligatoire, recurred file validator. On voit, on choue le property, on gâteau, les properties d'yellow. D'accord? L'erreur message, on goulou, non, le nom est obligatoire. On voit, on peut le styliser avec border color, BMCSS nichen, schkil d'yel khat. D'accord, on voit. Et back color, voilà. Alors le message là, là il a maximisé. Maintenant, comment le lire? Ce serait lié à le validateur est lié à le text box. Je suis le control to validate. On dit je n'ai text box. D'accord. Donc ça, donne un data obligatoire. Ajoutons, je peux. Bon, on dit le data avec exemple. Donc dans le Zido, d'autres zones de texte pour les valider avec required validator. Est-ce que c'est OK? Donc exécuter. Quand on accepte le code, on accepte la JavaScript, le valo sera généré automatiquement. Et on va glisser la valide ASP required validator pour les propriétés. D'accord? C'est un composant serveur. Quel est le fameux honnête serveur? Ok, donc là, si je clique sur le bouton envoyer, LSS, on a Khawi, me fait voilà, on voit qu'il y a un nom. Quand j'envoie, qui atteint le nom obligatoire. Est-ce que c'est ok? Ok, déclencher la fonction. Donc si je fais maintenant Khalid ici, c'est ok. Le message, il est caché. Donc si je supprime, car j'ai, il prend le message, il y a une fonction, ça fait lié à l'événement.
تبقى تقول لك لون اوبليغاتوار اشاك جوست في الديماراج اللي اي فاش كليكيت دونك تبلوكيت راه ما عندناش اكتواليزي لاحظ واحد القضيه ما درناش اليروتور ما درناش بوست باك دابيتود داكا هي با بوست باك باسكو لي بلوكي دونك كوم في سوبميت مي كندير فورمولير اون سوبميت كندير ريتيرن فالس لي بلوكي اوكي هضرت تو بوتون سوبميت هو في البوتون اي اس بي سي ولا بوتون سوبميت et il y a des codes en clic et des fonctions ainsi de suite. Ok oui. Donc maintenant, dire maintenant une fois, on cherche le message. Quand je clique sur envoyer maintenant, on dit exécuter ce mot. Exécutant. Bon, il me dit envoyer le serveur exécuter page load, je pense. D'un bête, je suis qu'on le retour. Exécuter là, bouton clic. Le qui ne m'a dit qu'il va dire page load, il va récupérer la valeur que j'ai écrit liée à Fouad oui on me sur le صفحة الثانية ou le قيمة غادي تكون في l'adresse de l'envoyer voilà on a مشينا للصفحة الثانية السيرفر هو اللي قرر بأننا نمشي هنا بحال اشرف sauf que هنايا سي سبيسيال لاحظوا القيمة ديال x هي x تساوي فؤاد لاحظتوها هذه القيمة ممكن نقراوها كاين عندنا واحد لوبجي سميتو كويري ستريم ممكن نقراوها نستعملها هنا في هاد لاباج داكوغ تسمى هذه الباساج دو فالور باغ يورن باغ لادريس عاودو لو شون اي فيد جونفوا ميساج ديرور كنكتب اوكي كنمسح كيولي عاود الميساج يقول لي لو نو اي اوبليغاتوار جو في مثلا خالد سي maintenant مزيان envoyer لاحظوا لا باس سويفونت هي كتكمل بعلامه استفهام دونك هذه نور سي اي اس بي اكس علامة استفهام x تساوي خالد شنو هي x x حنا حددنا هاد السميه انت راه تحدد هاد الكود ولا اسم ولا لو نون ولا اوكي اسكو سي اوكي دونك سا بو ريكوايرد فايدر je peux ajouter un autre une autre zone de texte un label et ندير في البرينوم تاعي تا هو يكون اوبليغاتوار ديك اليكس اوبليغاتوار اون زون دو تيكست تيكست بوكس 2 اي اون فو لا فاليدي نمشي للفاليديشن ريكوايرد فاليداتور فايل فاليداتور Et je vais configurer. Message en gros, on a prénom obligatoire. D'accord. Si vous voulez faire style, il a qu'un pré. Il a qu'un petit classe en ailleurs, ça va faire. Il a qu'un. Mumkin. Dire un padia. Je suis le source ici. CSS rend un fichier externe. Il y a le bootstrap. On peut nous servir de mes classes diablo. Je suis content. وستارت تايا خصنا نديرو فيها شي كلك زيكزومبل بغينا نعرفو التستعمل ديالها هادي كتأدابت لنا الديزاين وتسهل لنا اللي انه يكون أدابتي للتليفون هاتي تسويت كنختار هادي بوتستراب مينيموم او لا سي اس ماشي مشكل مينيموم يعني ينقص فيها لي كومونتير لي زيسباس اوكي كون جو كليس سي فيشي تو لي كلاس اللي فيه غادي تامبورتون غندار فيه دي كلاس هو دي كلاس هنا سي جو تام كتب اون سول لين هما دي كلاس كلاس بون هادي باليز سوب خاصايز عامة هنايا إلا ما بانلكش هنا تقدر تشوفو كومبلي هما لي كلاس يعني فيرتيكالمون لي باليز لي بروبريتي ديالهم داكوغ دونك كاع هادشي غيطبق بيان سور ولكن بالنسبة لي فيهم بوان حنا كنختارو لوكيل كي فا مارشي مي كاينين دي زاستوس مثلا هذا كلاس سميتو مودل اوبن تمشي شي بايوز دير فيها كلاس ديال مودل اوبن سا دون اوفر فلو هيدن هادي ديال سكرول اوكي اوكي دونك هنا نوليو لانسكريبسيون قلنا شنو بغينا غير درنا هادشي قلنا هاد نقدر نستعملو السي اس اس كي ديجا بري نمشي هاد ريكوايد فايل فاليداتور لكن اتونسيون اهم خاصيه عندي هي كونترول تو فاليديت خصك تختارش من زون دو تكست غيفيريفي
Donc il y en a deux, il y en a textbox 1 ou textbox 2. Donc il vérifie textbox 2. D'accord, error message, textbox 2, contrôle, tu vois, les composants qui sera validé. D'accord, grâce à SNA par défaut. Donc il y en a une espèce CSS class, là on a maintenant toutes les classes qui sont en train. Donc je peux utiliser un message info ou un message alert si. Chez classe qui veut dire. هذيك البوتستراب عنده طريقه باش كيقسم لا باج سيغ بليزيغ كولون، عنده تقسيم على 12 كولون، من بعد تقدر انت تحدد غير من هذوك 12 واش دير 4 4 4 ولا دير 6 6 ولا المهم ممكن يقسم ليكرون 12 كولون كومسا 0 1 2 شوف هاد الكلاس دونجي ماشي ستي سبيسيفيك كي تلاحظوا بان يعني راه طبقوا كيلكو كلاس سي كيلكو ستيل سور لي سي اس اس كونترول لابيل سكسس وورنينغ كاين هادي وورنينغ تا هي يمكن ما خصني حتى نيكزيكوتي واخا المهم حنا زدنا هذا il donne un contrôle vers le text box 2 donc m'a dit j'ai envoyé mais je suis la passe suivante ou les mcs exécutif code du bouton clic et qu'on a les noms et prénoms remplis donc quand je fais envoyer là dedans les erreurs là dedans les erreurs là sont style bon si je fais ici maintenant on me jette l'erreur qui ne va pas me bloquer le compte prénom si je fais maintenant le prénom il sera envoyé maintenant Hicham Amin ok maintenant si j'envoie Charles Hattani bien sûr c'est la valeur de Hicham ici à la request validator qui vérifie parce que vous êtes un aide qui est un bon ok on a un كيعتبرهم صحيح باسكو كي فيريفيش واش شنو هو الكونتوني كود دونك لو نو ايت ايكال 1 2 1 2 باسكو نبا اون با فيريفي ناقص ان اكسبريسيون ريغولير زاد على هاد لو فيريفيكاسيون اسكو سي اوكي وي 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 مشي دونك تبعتو كيفاش كونفيغوريت لو ريكوايرد فاليديتور كل ما دو كومبار ورانج ريغولار ريكوايرد كي بنفس الطريقة كتجليسي تبدل الايرور ميساج تحط الكونترول تو فاليديت بوينتي علاش من تكست بوكس غادي يخدم كاين خاص اس اون بلوس ولكن المهم هي لوبيراسيون اللي كتكون تزيد سي اس اس سي فولي كلاس بس هنا الكلاس ما جي با بوكوا ما با مارشي باسكو خصك تعرف واش من كلاس شنو هي لا كلاس سي اس اس اللي كنعنيو بها ميساج ديرور غتكون بون كاين بوتون ايرور كاين اليرت اليرت وي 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 فوالا كاين اليرت دونجي اليرت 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 وورنينغ هذا غير جيست وورنينغ لكن كان دونجي تقول له ايرور على دونجي هادو واجدين دي كلاس واجدين هادي على دونجي مشينا سي اس اس ديال الفيشي بوتستراب نلقاوها هنايا اوكي اوكي داكور اوكي دونك بعد شويه هنا كيسكو نوسي عندنا الرانج فاليداتور اللي كيقول لنا هذا رانج يعني اون رونجي
بين وبين يعني الانترفال مثلا نديروه مثلا على لا نوت تكون مثلا ما بين 0 و 20، ولا يكون مثلا يقول لك دخل واحد الرقم من 1 ل 100 مثلا، ومثلا لابيل فوالا هنا في لابيل بغات تكست نقول له اونتري ان فالور اونتيير اونتر 1 و 100 مقارنة غتكون بلي زونتي داكوغ. هنا هو مات لا زون دو تكست تكست بوكس 3 على تكست بوكس 3 اي il est obligatoire bien sûr mais qu'il a donné les rangs il va dire les deux obligatoire et qu'on محصور ما بين il va faire les deux rôles le même des quatre variateurs deux ranges dans la range à côté OK on choisit le propriété on se fait un message on dit le corriger la valeur entre 1 et 100 ou la nacha. Ça, c'est le message. On peut mettre CSS warning, l'alert. Alert, dont j'ai pris la date. Oui, je vous le fais à l'autre. Contrôle to valider. Tu as dit la tête textbox. Donc, il va valider cette partie. Il va valider le textbox 3. Bien. Mais puisque vous arrangez, ça n'a peut-être deux valeurs. Minimum, donc c'est 1. Maximum, c'est 100. Et encore, on dit no, il y a le mot karan. On a besoin de faire un écrit. On a un string. On a le karan plaisante. Parce que si je chauffe avec le textbox data.txt, je chauffe le int.parse. Ou je chauffe le kbar menu, ou il s'est ouvert, ou asar, il s'est ouvert. Est-ce que c'est OK, non? J'ai bien configuré, on dit. Range entre deux valeurs. J'exécute. Vous êtes avec moi, les autres. Kenya Allah Khalta, 33. Shedmi Yassin. Oulacha, Bouchnef, Mansouri. Oui. D'accord. On a exécuté. Donc, on a une classe de Required Validator avec la même loulina. C'était une valeur ici. On va mettre Hido. قلنا هذا داكوغ هنا سي جو مي مثلا 123 اون فوا كنكتب يقول لي راك اوجي لا فالور ني با اونتر 1 اي 100 دونك الى درنا 50 لو ميساج الي ايتي ديزاكتيفي و الى درنا 200 يا ان ميساج اي لو بوتون الي بلوكي با لونفوي الى درنا ماتنو ناقص 20 الجهه الاخرى توجور لو ميساج الى درنا مثلا 15 لو ميساج صافي باسكو لا فالي كوت 15 كبر من 1 وصار 100 الحاله ديال الفيد هي هنا سباس حال الفيد هنا يعني هنايا كاين مشكل يعني ما اعتبرش هذه زيرو اذا كيس كون دو فير ما هي الباس ما خصوش يفوت نديرو ليها هنايا نورمالمون نول الحاله ديال نول ممكن نزيد له خلي هذا هنا ندير له واحد ريكوايرد فاليداتور اكوتي طيب انا واحد هنا ونمشي هنايا وندير ميساج نقول له remplir par un nombre ولا مثلا champ valeur obligatoire parce que مكتوب فيه حتى حاجه ما عرفنا واش كتب عدد ولا نمشي control to validate دونك سي تكست بوكس 3 هذا تكست بوكس 3 execute envoyé on va la envoyer gali on m'a déjà envoyé la bloc année gali à chico c'est pas obligatoire donc je fais naïchem valide et n'a moi des chitos d'accord parce que c'est vide mizien donc là de 0 oui afficher le message d'après gouli la machine bien ouah de mien d'accord voilà ok maintenant si je fais des caractères
اوسي ما كيقبلو مزيان كيلقى يعني كيقارن بالارقام يعني راه كيحولوا الاونتي حاول يحول الاونتي وما نجحش طلع ايرور ضروري خصو يدير انفال اخر صوف هنا عند الحاله ديال الا كان قوي يفاس لونسي لو شون دو فالور اوبليغاتوار نقدروا نقربوا نديروا هنايا ماشي مشكل ولا نديروا في غير نجمة مثلا الا بغيتي اوكي اسكو سي اوكي نو Oui. Donc, maintenant, exemple sur required validator. Range validator. Vous pouvez nous dire, vous pouvez mettre un autre, mettre un exemple. Mettre la note. Mettre un goût qui a donné une note entre 0 et 20. Ajouter une text box, on y est, text box 4. D'accord. À côté, bien sûr, on dira require NR, c'est qu'on est obligé. D'accord. On va mettre juste un étoile ici. CSS, on va mettre maintenant un alerte danger ici. Qu'est-ce qu'on. Si je peux agrandir le texte derrière l'élément size large en grand contrôle de valider c'est le texte pour serveur d'accord comme ça il est maximum la note ou les tarifs de conjugement que tu as obligé donc maintenant que c'est le nom c'est le prénom d'être envoyé à l'IA champ valeur obligatoire de la chèque à l'IA bon la clé non on a la clé c'est quoi dans un des remèdes donc là de coup le bouton qui valide coach et que l'on qui déclenche donc on a qui est la ligne à étoile qui l'a fait non ok j'ai et je peux pas envoyer pardon ne pas je vais mettre le mot l'erreur je peux pas envoyer mais il est que n'importe quoi bien sûr on envoie vérification de la note je suis d'abord range validateur maintenant la note entre 0 et 20 et bien win pour range validateur on va donner erreur يعطاني شي نوت كبر من 20 ولا قل نقول له لا نوت و اتر كونت 0 اي 20 نعاود نكرر له اوكي كونترول تو فاليديت و فاليدي لو تكست بوكس هذا تكست بوكس 4 كونترول تو فاليديت تكست بوكس 4 pardon تكست بوكس 4 بون سي اس اس و لي ميتر نستقى ديال هنا range validator معروف minimum و maximum نديرو minimum 0 يدير لا نوت 20 maximum 20 و المقارنة اللي غيدير غتكون بنوع ديال لي غيال دابل داكوغ انغوجيستري اكزيكيوت enregistre d'accord donc si je clique sur le bouton bien sûr coach il est required validator à dit là haut elle est obligatoire sont obligatoires. Ok, dans chez Adma, ouais, je prends les erreurs. Je fais une MF 5, c'est ok. Donc maintenant, la note, il est sur chez Adma, n'importe quoi. Il voulait la note doit être en 0,20. Normalement, il voulait le format incorrect. Donc, dis-le maintenant, chez notre bureau. Bon. Non,
كل الشام يطلع لي كويت فايل فاليداتور زين ندير شي نوت كبيره 55 تظن بانها اكبر 55 درنا مهندس تايكين ايرور درنا مثلا 15 تحسحات الايرور درنا ثاني موان 15 ايرور درنا مثلا 60 تبقى الايرور جوسكا سكو المهم البوطون ما سوغا با انفاي كان كليكي سوغا با انفاي حتى ندير شي شي فالا كوريكت maintenant tout le formulaire est correct je fais envoyer à l'exécuteur response point le direct puis à la page suivante et si même si par l'inscription il a besoin de récupérer autre valeur c'est un texte pour le juge mais mettre une valeur 2 sans y donner variable qui va faire concaténer dire end mais une variable qui est l'adresse ou l'autre variable va mettre y est égal dire où il y a le prénom ou va être conjointement l'imcanier de la valeur 2 d'accord là j'ai envoyé 2 donc j'exécute le nom le prénom par contre il se fait la note aussi le numéro les retards entre 1 et 100 donc je fais maintenant je vais mettre valide la valeur 123 sera dans l'erreur champ chaoui champ obligatoire 50 c'est ok non, la note si je fais f ou n'importe quoi ça va donner une erreur sauf si je fais entre 0 et 20 je fais envoyer qu'est ce qu'on voit mal l'adresse la machine à la page mais on a l'adresse x est égal à Hicham y est égal à valide et vous pouvez nous ممكن نزيد تلخرين غادي يكونوا مثلا لا نوت تيغال مثلا 16 اند ديك ان اللي اختاريت ايغال 55 الا زدتهم يعني بيان سور انا ما درتهمش بوغي لاجوتي كوم نقولو لانسكريبسيون است كو سي اوكي دونك درنا على اكزومبل ريكواد فاليداتور Run validator, engine chauffe, comparer validator. Comparer, c'est un minimum juste pour voir. J'ai textbox, textbox. Alors, le textbox, une valeur qui sera comparée. D'accord, oui. Donc, non. On va mettre un label. Maintenant, nous trouvons le mot de passe. Donc, le password. Et à côté, je vais mettre un textbox. Donc, on dirait le style tableau, on dirait aussi mettre des colonnes avec CSS. Donc là, le texte est en direct. Non, le password. Je suis le text mode. Je suis caché dans les caractères. On va mettre password. Mais on va mettre un en clair. Je suis au Cameroun. Je suis au Cameroun. Je suis au Cameroun. Je suis au Cameroun. هنا نزيد الريب باسورد نديرو لتحسن هنا سي كونفيرمي مود باس هنا شنو خصو خصو مود باس اللي هنا يكون يساوي هنا مي افون كاين هذا بعد المود باس الاول خصو يكون ضروري يعني ما يكونش خاوي هنا اذا كان خاوي ما عندي ما نقدرش نقارن لو فيد مع لو فيد دونك هنا نزيدو واحد ريكوايرد فايل فايتر افون دو فير كومبار فاليداتور ندير واحد ريكوايرد فاليداتور داكور On va dire maintenant une étoile. Contre te valider, tu vas valider cette Xbox 6. Cliquez là où le sera rien. Xbox Store. Voilà. On va aller vérifier. On va mettre maintenant un background. On va mettre un en rouge. Je vais localiser. Voilà. D'accord. Oui. Maintenant. Les.
هنا يكون كوركت غادي هنا ماشي مشكلة بقى هذا خاوي هذا غادي نفيريفي غير واش كيساوي دونك يعمر المود باس شوفوا السياق باش تفهموا سكو جو بارل دونك هنا لو نو اوبليغاتوار هنا اوبليغاتوار هنا لو نو النيميرو اوبليغاتوار سي كون نوت 100 لا نوت سا تكون كوريكت اوكي الباسورد الى خلى خاوي باش يدير كليك على البوطون وطلع له هذا روج كيف هنا نقدر نحدو في ايرور ميساج نقول له في دوني مود باس غادي يكتب المود باس هنا ماشي ضروري يكتب خصو يكتب لي هنا الاول يكتب لي المود باس مثلا او 1 2 3 هذا المود باس هنا غادي نقارنه مع هذا غير واش مساوي لما نشوف يعني واش اختار دونك نمشيو لهنا من بعد شوي ولا نمشيو حدا الكوتي الثاني المود باس الثاني ونديرو حداه الكومباريزون كومبار فاليداتور هذا اللي كيقارن الايغاليتي ولا الكبر ولا الاصغر كومبار فاليداتور نقول له هنا الميساج غيكون نقول له لو دو مود باس ولا الكونفيرماسيون انكوريكت لو دو باسورد سون با لي ميم داكوغ باسكو يدخل جوج مرات الباسورد باش يتاكدو بانه هو لوي سيليكسيوني دونك هاد كومبار فاليداتور عندي دونك التكست بوكس اللي حدا 6 خاصها تقارن مع 5 ولا العكس 5 اللي خاصها تقارن مع 6 6 قبيله فاش درت هادي خاصني ندير 5 هنا 5 هو المود باس 6 هي الكونفيرماسيون دونك نمشيو لهنا دونك كومبار فاليداتور و lui donner contrôle de validate, il va valider le textbox 5, le mot de passe. Il va le comparer avec textbox 100. Mais je ne vois aussi le mokarana, il y a l'opérateur. Mais equal, il y a une seule. Ça fait il y a une seule. Quand on a un cas de faire à Kabar Asar, on peut dire. Et le mokarana, horof, horof, parce que le mot de passe est confié horof. بعد ممكن نزيدو في المود باس انه ان اكسبريسيون ريغولير في انه خصو ماشي في هاد فاليديشن اكسبريسيون مثلا يكون فيه حروف داكو جيكزيبيت دونك هنا عندي لو نو اوبليغاتوار برينو اوبليغاتوار فالو اوبليغاتوار لا نوت فوالا وصلنا للمود باس ندير انفوي يقول لي ايرور ديفي رومبلي المود باس شوفي المود باس مثلا هو 1 2 3 اي فوا عمرت كيجي يقارن مع الزون دو تكست الثانيه غيلقى لو دو مود باس نو سون با لي ميم دونك سي جو في 1 4 5 6 بيان سور غادي سوري بلوكي البوطون سيميت تترتان لو فوس لي ميساج ne passe pas. D'accord, on a mis ici le nom, je bloque le formulaire, voilà. J'ai une erreur, c'est-à-dire 1, 2, 3. On voit le message, mais je suis toujours sur la page parce que j'ai une erreur. Une fois, on dit si le nom est là ou là, on dit 4 là, les deux mots de passe ne sont pas les mêmes. Parce que dans la comparaison, on dit que c'est le nom de la textbox 7.x, 5.x, 7.x. Ok, c'est le nom, on dit 1, 2, 3, mots de passe les deux. نمبرو لو هنا اي اون اونفوي على لا دوزيام بيج اوكي اسكو سي اوكي نوي وي دونك كومبا فاليداتور كيقارن ما بين جوج مي اسكو بو فير اون اوتر شوز هو يقارن لنا مع قيمه مثلا اسكو كومبا فاليداتور عنده واحد الخاصية أخرى هي value to compare القيمة اللي غادي يقارن نديروها في ميتا يعني بين كيكون عندك مثلا زون دو تاكس تقام زون مع زون تاكس مزيان ملي ما كتكونش كتكون ان فالور سوفون اللي في الرانج ما كديرش هاد الدور هنايا دونك نمشيو نشوفو هنايا مثلا لاج مثلا الميتا اللي عندنا في لاكتيفيتي سي قال لك لاج خصو يكون كبر من 18 هادي خصها كومبار نجيو هنا لابيل مثلا لاج حنا عرفنا لاج خاص يكون كبر من 18 نزيدو ان زون دو تكست زون دو تكست 7 اي
ندير ا ريكوايرد فاليداتور دي غير باش يعمر لللاج اللي كان اوبليغاتوار نقول له اج اوبليغاتوار دوني لاج كنترول فاليديت يفاليدي لنا التكسبورت اللي درت دابا سبعة اي ا كوتي جو غليسي ان كومبار فاليداتور propriété on a background color css class on va lui ajouter des css كان الكومبار فاليداتور ميساج غادي يكون هنا لاج دو اتر سوبيريور ا 18 هذا هو الميساج ايفيتي دو فير انفيريور كوم سا باسكو سينو غادي تسحب ليه بيدي دو باليز سي فو فولي كوم ميم فير ان ميساج كوم سا بوي تيليزي ليس دان ال تي او ل جي تي هي درت انا اند ال تي هنايا الرمز ديالها انفيريور كومبار فاليداتور اس بي كومبار فاليداتور عندو الاي دي كومبار فاليداتور 2 ايرور ميساج هو هنا عطانا ال تي هادي اسباس داكوغ المهم هذا ميساج ديرور سوغ سا ندير كونترول تو فاليديت سمو غادي نفاليديو نفاليديو التكست بوكس 7 ما نقارنوش مع شي تكست بوكس لاج ما غاديش نقارنو مع شي حاجه اخرى اذا هادي انيوي بور لانستون غنمشيو لوحده اخرى كاين هنا فاليو تو كومبار فاليو تو كومبار هي 18 نقارنو مع 18 سمعنيش اولا تكون مكتوبه في شي فاريابل ستاتيك ولا في شي زيد مي هنا المقارنه ماشي يساوي باسكو اوبيراتور اوبيراتور اذا انا يساوي بحال اللي كتقول لي لاج يساوي 18 انا غادي يقبل لك 18 اون فاتيست خصنا نديرو أصغر وأكبر أوكي دونك شوفي أون كليك على البوطون كادك الشي لي أوبليغاتوار هو تأكتيف كتلاحظو على كلشي يعني تا لاج قالي أوبليغاتوار تكون تأكتيف دونك شو لاج شوفو ركزو على لاج مثلا جا دير نامبورت كوا إيسي le large doit être inférieur mais c'est pas le cas je sais pas dit le dernier il s'est fait montage donc le dernier 19 il y a erreur le dernier 10 erreur bien sûr le montage il est fait on est là pour l'élément ici il y a le contrôleur comparé c'est un équal en ayant يعني لاج او لا تكست بوكس 7 بوان تكست سيكون يساوي 18 ما حنا بغيناش هادشي خصو يكون اكبر يعني جريتر دان قطعا اكبر قطعا من 18 او اكبر او يساوي اخطر واضحه هادي دير جريتر دان اكبر يساوي ماشي قبل ليا 19 شي يعني اكزيكوتي مثلا الميساج متناسق يعني داكشي الميساج و الفالور اللي كيفيريفي هما هادو نمشيو لبون ديال انفوي شي هنا شو هاد لاج مثلا نجي في امبورت كوا سي دي نوبلي ان شوز هاد كومباريزون اكبر اصغر او يساوي خصنا النوع حنا كنقارنو بالحروف هنا يبقى غادي يفوت هنا خصنا نديرو نقارنو باش بالغير او بليزونتيير باش يدير مقارنة ديال اكبر من 18 بالارقام ماشي بالحروف سينو داكشي باش ما نكتب الحروف قال لي يو اوكي اونفوي دونك هنا الى كتب الحروف هي ايرور خاصو حتى لي ما قبلش ان تقام لي زونتي الى دار 10 بون الى دار 20 الميساج مشى ولا دار 10 الميساج يعني كيشوف واش اكبر من 18 او يساوي 18 حتى هي مزيانه 17 لا اوكي
bien sûr, il faut remplir tout le formulaire si vous voulez désactiver tous les messages et faire. Alors là, je vais faire sa tâche et le formulaire il est correct. Je peux l'envoyer. D'accord, oui? Y a-t-il une question en ailleurs, oui? Donc, il y a juste les manipulations. Les, tu vois, Inch'Allah, les travaux de l'homme déroulent le TP, l'activité sur les contrôles de validation. Le formulaire, on doit le glisser, on peut organiser le tableau, on peut. دبنا هنا كاين كومبار فاليداتور بليغاليتي شانت كاركتير هادي ديال كومبار فاليداتور افيك فاليو 18 الرانج فاليداتور هادي ما بين جوج ديال لي دات هادي خصنا نديرو تيب دات و سيت دات سيت دات كتبوهم هادي كيستم فاليداتور هذا اوبليغاتوار ايميل ريغولار اكسبريشن فاليداتور نديرو ديال ماتنو بون كاين دوطر بروبريتي جو بونس les propriétés qui sont type c'est tout range qui nous a dit qu'il a un type data type check je suis fait opérateur il a dit data type check il a dit chauffeur tu me dis que intégré chauffeur ou anti ou le goutte l'eau à d'avoir date chauffeur ou date il y a même qui chauffe chaîne et mari chauffe mon caran il y a une grille de l'eau qui me y a d'accord donc maintenant non شوفوا بالنسبة للريغولار اكسبريشن نعمل ريكوارد كومبار رانج شوفوا ريغولار اكسبريشن فاليداتور ريغولار اكسبريشن فاليداتور نديرو بعدا نوجدو الايميل مثلا ولا التليفون اللي غادي نفيريفيو مثلا نقولو حنا التليفون ولا ايميل ماشي مشكل نديرو لابيل نقولو هذا هو ايميل مثلا تكست بوكس Là, on va mettre email. On va utiliser l'expression lead déjà qu'il y a une version qui suivra. Donc, email. Maintenant, on donne l'idée de quoi le file validateur. On dit que je vais dire que c'est l'expression régulière. Régulière expression validateur. On dit que la bonne position. Message. Email invalide. On n'a pas bon format. CSS, vous pouvez mettre des classes ici. D'ailleurs, il y a une lèche qui est le bouton. Bon, je vais mettre un. Deuxième, sur le contrôle to validate, il va vérifier le text box 8. Contrôle to validate. Non, sélectionner le. Régulier expression validateur, le numéro 1. On va ici me dire que je peux faire un combinateur, un de mon clou, un de numéro de code dialogue. Il est possible, je vais sur la page là, je clique ici, je vais démarrer, je vais regarder les propriétés. Expression validateur, je vais peut-être regarder erreur message, c'est une chaîne de caractère, égal email invalide. Any regular and variable regular expression validator point control to validate. Regarde, je mets text box derrière valider et valider maintenant le 8. Ah, c'est chien de caractère. Dresse média le champ. Et ainsi de suite, très bien, dire beaucoup de choses. Okay. Souvent, on préfère mode graphique. Regular expression validator. Entre to validate, dire une text box minion. Par des expressions régulières, c'est expression régulière. I'm sure validation expression. Validation expression. Regular expression to determine validity. Cliquez là. Et il y a déjà qu'une. Sauf il a compté des vrais textes. Et il y a des expressions déjà faites de début fin. Chapeau de dollar chapeau. Parce que c'est déjà. نمشيو هنا الايميل هي ميساجري اون انترنت ما عرفتش ولا ميساجري دير اوكي دونك
ok, il y a donc un email invalide et j'exécute. Ok. Donc là, tu vas dans les 0, 9, 50, 16, on te passe camera et confirmation. Page 9. Donc l'email est n'ayant, maintenant je donne les requêtes par les validateurs. Il n'y aura pas foot maintenant. C'est normal parce que je vérifie pas ce que je fais. وهنا نديرو شي حاجه اللي ماشي ايميل كونتكو هو ايميل انفايت مازال ما كليكيت شي ايميل كما كيقولناش اكزاكتومون شحال من حارقين دونك سي جيست جلوبال gmail.com حتى ستا ايميل كي بون فورم مين كنخرج نمشي لشي حاجه اخرى كيتمشي الميساج داكا مثلا امين 2022 @gmail.com Non, si j'enlève capital arrobas, il va être dans le mauvais fond. Okay. Les points, voilà. Bon fond. Mauvais fond. Hidden point. Est-ce que c'est OK, non? Et quand il est en mauvais format, le bouton ne va pas envoyer. Est-ce que c'est OK? On a la compare validator, custom regular validator, expression régulière. Il n'y a qu'à te bédeler l'expression. Et bien, je trace le contrôle de validate, erreur message, l'expression est qu'à te bédeler. Je n'ai rien dit, non, custom, je pense après. Validation summary, bon, il n'y a pas grand chose à part le être stylisé. Il dit, non, maintenant, pour le bouton, vous faites glisser le validation summary comme ça. On est une zone panel qui fait un message d'erreur. Résumé dire le message d'erreur. Exécutons pour voir le résultat du composant qui est déjà programmé. Donc, on fait un clic à le bouton envoyé, non? Bouton de formulaire. Je clique et exécute la fonction bouton clic. من جهة السيرفر عندي بزاف لي شون خاوين دونك كنشنو الملاحظة اللي كنلاحظو هادوك لي ميساج دو ايرور اللي عندي هنا اللي كاتبهم جمعهم وحطهم هنايا لو نو اوبليغاتوار برينو اوبليغاتوار شون فال اوبليغاتوار نجمع حقاش ما كتبت والو هنا في الباسورد في ايرور ميساج في هاد كومبار فاليداتور باج اوبليغاتوار دونك او فيرو ميزير كنصحح Donc maintenant, je vais dire envoyer, le résumé va changer ici. Toutes les messages d'erreur qui viennent. Est-ce que c'est OK, Nado? C'est très simple, de m'afficher il y a beaucoup de... Oui? Validation summary. Est-ce que c'est OK? Supposons le bouton, on a donné, lire le texte maintenant. C'est un bouton de dor diel ou ajouter. D'accord. Et on dit un autre bouton. Bouton que je vais le mettre maintenant. Chibla Sahara. On dit le maintenant. À côté de ce bouton là. Et que ce bouton, un autre dor maintenant, il va supprimer le nom maintenant. Il va vérifier juste le nom. D'accord. Bouton supprimer. Bon. On dirait la zone de texte. Là, au mieux. Bah, devinez ça, on a un avec un BR. Maintenant, on dit maintenant, on dit un label ici. عندي تكست بوكس لاباج غادي يكون هذا بار ديفول اي دي تسعود وهنا مثلا يقول له مثلا هنايا دوني مثلا
le nom à supprimer maintenant la base. Donc à supprimer, je suppose qu'il va valider juste cette la partie. Tu vois qu'il y a le bouton supprimer, on a text box, on a une cette partie. Donc la validation de summary ne fait pas partie de la supprimer, il y aura ajouté. Donc ici, je vais dire div, je vais encadrer la zone. Je vais dire classe. Après, div. Je vais tout le code ici. Je vais mettre ici un encadrement. Je ne sais pas exactement ce qu'il y a de tout le web. On va mettre juste. Je vais dire classe, notre classe maintenant c'est 1. Je dois CSS ici, en plus de CSS. Je vais dire le header, nous avons bien aidé à ajouter les boutons, on dit qu'on a des mouchkits, le c'est 1, order, 1 pixel, le niveau 10 pixels, solid, ou la dashed. De matériel plus juste je vais faire la première partie d'accord non c'est un bon non je donne la classe égale c'est un on m'attache au détail le voilà déroulé maintenant 8 pour cent de la page. Maintenant, on va supprimer et valider le code. On va voir ce qu'on va faire. Sur le bouton juste clic, on va dire qu'il y a une page qui est supprimée ici. On va voir ce qu'on va faire. On va faire une valeur. Et on peut mettre. Maintenant on a la valeur sympa mais il y a textbox point texte on se fera la chèque variable x on est en dire la même si fin x oui concaténéa de valeur il y a textbox 1 textbox 9 texte. Non, RS. Il y en a deux objets serveur par défaut, qu'il y en a response ou qu'il y en a request. Il y en a response pour envoyer des réponses au navigateur ou au client, ou qu'il y en a request pour récupérer les commandes ou les demandes de l'utilisateur. الوحده عندها خصائص وهادو بار ديفون ديكلارين واجدين يعني بو مانيبيلي دونك لي زالي روتور اونتر لو سيرفور الكليون ماتنو هاد التكست بوكس 9 بغيناها تكون اوبليغاتوار هادشي اللي بغينا هنا مثلا نمشي ندير هنا فاليديشن مثلا ريكوايرد فاليديتور نحطو هنا وحده اي نليوه مع التكست بوكس 9 نمشيو هنايا ونديرو كونترول تو فاليديت 9 et bien sûr mais ça engoule le code obligatoire et j'exécute
Normalement, non. On a en fait deux formulaires, deux rôles, deux boutons qui jouent deux rôles différents. On a la partie 1, on a la partie 2. Donc, je dis, c'est un maximum chez le code, ou le nom, pardon, chez le code. Le nom à supprimer. Peut-être supprimer. Qu'est-ce que je remarque? Bon, message code obligatoire, là, non? Ok. ولكن عندي دي زيرو الفوق كان جو سوي با اوبليجي باش نعمر مثلا نعمر هنا لا فالور مثلا انا عمرت مثلا لا فالور ولا نو سيبريمي مثلا تيست كليك على سيبريمي سا باس با هيا علاش باسكو كيعتبر تا دوك سنعمر هادو كلهم باش يدير اوبلي الوغ هنا كان خصني نفرق لي فاليداتور ديال البوطون اجوتي على لي فاليداتور دي بوطون سيبريمي وهي اللي ذكرناها في الاول اللي كانت هي ديك les groupes de validation. Il y en a un donc. Donc, ce n'est toutes les validateurs, dit les hommes, mis un groupe. Donc, il y a dans le validation group, il fait maintenant G. Ou là, sélectionner un coulis, ou bien sélectionner dans le plus point. C'est ça. Et min diel, diel ajouté avec. ماشي نيشان بروبريتي هاديك البروبريتي اللي مشتركين بيناتهم نديرو جروب جي كلهم عندهم نفس جروب جي تمشي للبوطون اتونسيون مازال ما كملت حتى هو دير فيه بانه انت تفاليدينا مع لي تيكونشينا لي كود ديال لي فاليداتور جي بالنسبة لسيبريمي هنا خصني ندير حاجة اخرى نمشي للفاليداتور الريكورد فاليداتور ديالو وندير مثلا جي دو هنا ملي تكليك على سيبريمي نديرو نديرو كليك ديال الجروب الثاني كوم سا نفرقو لي جروب ما يديكونشيش ليا لي زيرور كوم قبيله انا كندير في مثلا البوطون سيبريم هو كيمشي يدير ليا يقول لي عمر لي شون ديال لاجو فوالا دونك هنا دو لي زون انديبوندون دونك هنا مثلا الا ما كسبتش شي فالور كليك على سيبريم كيقول لي كود اوبليكاسيون ماشي كيقول لي دخل لو نو البرينو اوكي نكتب الكود مثلا ولا لو نو باردون لو تيست لون سمي مثلا تيست ولا كود المهم تيست test 1, 2, 3 je suis envoyé il va il y a tableau صحيح ou il faut il va la page certaine il fait la redirection vers la page supprimée il y a la page supprimée point aspx x ou ça oui test 1 le bac et la page mais ça va venir je cherche qui vous dire mais à l'aise tu peux créer un des boutons droit ajouter web form est-ce que c'est ok non oui s'il vous plaît oui monsieur D'accord. Donc, je vous envoie l'activité téléchargeur. Arrêtez l'enregistrement.